بندہ ءِ دو معنی ایں۔ یک معنی ہمش ایں کہ ہرچی کہ مخلوق ءَ ہا درست، اے درست چیا؟ اللہ رب العالمین ءِ حکمانی چیرائیں۔ اللہ ءِ حکمان چہ درتک نہ کناں۔ چاہے آسمان ءَ، چاہے زمین ءَ، چاہے برز ءَ، چاہے جہل ءَ، مخلوق ہرچی کہ ہا، چاہے عقل مندے اور چاہے عاقل نہیں، خشکیں یا تریں، اور ہما کہ سریت یا نہ سریت، ظاہریں باطنیں، کافر و فاجرے اور یا کہ مسلمانے، اے درست ہرچی کہ ہستاں، اے درست اللہ ءِ مخلوقاں اور اللہ ءِ عبد و بندیاں۔ عبد معنی ہمائیں کہ آئی سرا اللہ ءِ حکم، اللہ ءِ حکماں درتک نہ کناں۔ درست اللہ ءِ حکماں کس درتک نہ کناں۔ چاہے ہر کس بھی، درو مخلوق اللہ ءِ مخلوق ایں اور اللہ تعالیٰ آنی رب ایں، درو مربوب ایں۔ اللہ ءَ درو مسخر کتگاں، اللہ ءِ حکمان پدا درو روگایاں۔ ہر یکے اللہ ءِ حکم چطور ایں، ہما ڈولا روگایاں۔ ذلک تقدیر العزیز العلیم۔ اے اللہ رب العالمین ءِ مقرر کتگیں حکم ایں، ہما حکمانی پدا روگایاں۔ اللہ جل جلالہ قرآن مجید فرمائنی، ان کل من فی السماوات والارض الا آتی الرحمن عبدا۔ ہرچی کہ آسمان ءَ ہست، من فی السماوات والارض، ہرچی کہ آسمان ءَ ہست و ہرچی کہ زمین ءَ ہست، اے درست کہ ہستیں چیاں؟ عبداً۔ اے درو اللہ ءِ غلام، اللہ ءِ بندہ و عبداں، پرچے کہ اللہ ءِ حکمان چہ در نہ، درتک نہ کناں۔ تو اشتو کا کافر ہوں شامل ایں اور مسلمان ہوں گون ایں، پرچے کہ کس اللہ ءِ حکمان چہ آ درتک نہ کن، اللہ ءِ تقدیر ءَ چہ، اللہ ءِ فیصلہ ءَ چہ، اللہ ءِ امر ءَ چہ۔ پرچے کہ اللہ تعالیٰ اے تمام جہانانی متصرف اور تمام جہانانی پروردگار، ہما چیزے کہ اللہ لوٹیت ہما ڈول بیت، اور اگا اللہ نہ لوٹیت آ چیز کہ ہستے نہ بیت۔ اللہ جل جلالہ فرمانے، افغیر دین اللہ یبغون ولہ اسلم من فی السماوات والارض طوعا وکرہا والیہ یرجعون۔ کہ آیا اللہ ءَ چہ ابید شما دگری ءِ دین ءَ لوٹ ایت؟ ہما اللہ کہ اسلم، لہ اسلم من فی السماوات والارض، ہرچی کہ آسمان، ہرچی کہ زمین ءَ، اے درو اللہ رب العالمین ءِ دست چیران، درو اللہ رب العالمین ءِ حکمان چیران، طوعا و کرہا۔ چاہے یکی منی یا کہ نہ منی، اللہ ءِ حکمان چہ کس آ در نہیں۔ تو ای کہ ہستیں آیات اور دگہ بے شمار آیات، اللہ رب العالمین اودا مارا ہمیں چیز گوشتا کہ ما درست اللہ ءِ حکمانی دست چیرائیں۔ ما بچار عظیم پیغمبرانی واقعہ اللہ تعالیٰ ذکر کتگاں۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ اللہ تعالیٰ ذکر کو قصہ۔ موسیٰ علیہ السلام ءَ 70 مردم زرت، ہما جاگہ کہ اللہ ءَ وعدہ کتگا ہمودا شتاں۔ تو اللہ تعالیٰ ءَ آ درست کشتاں، اللہ تعالیٰ درو کشتاں۔ تو اللہ رب العالمین ءِ پیغمبر عظیم موسیٰ علیہ السلام ءِ دست نہ رسے، پرچی کہ مالک اور خالق پروردگار درو اللہ رب العالمین ءِ۔ قال رب لو شئت اهلكتهم من قبل واياي اتهلكنا بما فعل السفهاء منا ان هي الا فتنتك تضل بها من تشاء وتهدي من تشاء انت ولينا فاغفر لنا وارحمنا وانت خير الراحمين، خير الغافرين۔ اے موسیٰ علیہ الصلوۃ والسلام گوشگا، اے اللہ، ہدایت دیوک توئے، گمراہی آروک توئے، اور توئے مئے مدد کمک کار ولی، اور اے اللہ مئے گناہ معاف بکن۔ تو موسیٰ علیہ السلام اللہ ءِ دربارا پریاد کنگا، دست نہ رسی۔ یوسف علیہ السلام جیلا ایں۔ رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين۔ اے اللہ، اگاں تو اشانی مکرا نہ بریت، ما ہچ کت نہ کناں۔ اے موسیٰ علیہ السلام، اے یوسف علیہ الصلوۃ والسلام ہمے پیما، اے دگہ ہرچی کہ عظیم پیغمبراں آہانی قصہ اللہ تعالیٰ ذکر فرمائینتے قرآن مجید تہا۔ اور اللہ تعالیٰ ہمے واسطہ ذکر کتگاں کہ ما بزانیں کہ ما درست اللہ تقدیر و اللہ حکمانی چیرا ما مسخر ایں۔ یعنی اے لحاظا عبد درستاں گوں شامل ایں۔ اے لحاظا عبد یعنی درست اللہ عبداں کہ اللہ حکمان چہ درتک نہ کناں، کافر باں یا مسلمان باں۔ چاہے یا کہ وش ایں اے گپ سرا یا کہ وش نہ ایں۔ تو ادا دگہ لہتے جست و سوال نی ہستیں۔ آیا یکے اے بزانت، آیا یکے اے بزانت کہ درستیں چیز اللہ دستایاں، اللہ پروردگار ایں، اللہ کہ ہستیں مالک ایوکا، اللہ ایوکا رودینوک ایں، اے درستیں چیزاں زانت اور گوشیت، اعتراف کن، دگہ ہچ نہ کن۔ آیا مسلمان بی؟ اے درستیں چیزاں منیت۔ خالق، پروردگار، مالک، اللہ جل جلالہ ایں، ما کافر، مسلمان، درو اللہ دستایاں، قادر مطلق اللہ ایں، دگہ کس ءَ ہچ اختیار نیستیں۔ بلے بس داں ہمے چیزا زانگا انت تو ہمے چیزا منیت بس۔ دیمترا نہ رو۔ آیا آ اللہ عابد حقیقتا گنا؟ عابد نہ حقیقتا۔ تو چدا چہ معلوم بی کہ کفار حقیقتا اے عام بندہ لحاظا اللہ بندہ ایں کہ اللہ حکماں در نہ، بلے عابد نہ، اللہ عبادت کنوک نہ۔ بلی تری یکے اے چیزا اعتراف بکاں، یکے بزان۔ انی بعض مسلماناں کہ آ دینا چہ ہنچو غافلاں، اصلاً نہ دینا سکھاں، نہ زاناں، نہ توجہ استیں، نہ نماز، نہ عبادت، ہچ نیستیں اصلاً۔ نہ قرآن وانگ زاناں، ہچ۔ صرف ہمے چیزا وقتی جست کنے، شما زانے خالق اللہ ایں، درو نظام اللہ دستائیں، پروردگار اللہ ایں، مالک اللہ ایں، درو اے چیزا ما زانے۔ تو اے چیز عبودیت نہ ایں، اے عبادت نہ ایں، اے اللہ بندگی نہ ایں۔ ہاں، اللہ ما بندہ ایں، اے حسابا کہ اللہ حکمان چہ درتک نہ کس، کافر و مسلمان۔ اچھا، دگہ لہتے ہوں ہستیں کہ آ اے چیزا گوشن کہ اے چیزا درستا مننا اور عبودیت بندگی ہوں کنا، بلے آخرا گوشن کہ ہنچے درجہ مردم رسیت کہ آ درجہ چہ بعد آیانی عبودیت و بندگی ضرورت نہیں۔ ہنچیں ہست مسلمان، مسلمانانی تہا انچیں گروہ کہ آ گوشنت کہ بندہ اللہ عبادتا ہنچیں مقامے ءَ رسیت کہ رندا نعوذ باللہ آئی ءَ ہچ عبادت ضرورت نہیں، رسول اتباع ضرورت نہیں، کسی آ ڈائریکٹ اللہ گوما۔ بعض ما اشکتا گندگایوں کہ لہتے چلی انت، میدش مزن انت، چرسی و نشہیاں، سمجھے نا؟ فاسق و فاجریں مردماں بازارانی تہا تراں۔ مئے اے علاقہ الحمدللہ نیست اے چیزاں، بلے ہمے علاقہ توکا باز انت۔ تو ما اش گندیں، بازیں ما اشکتا گوشاں کہ اے اللہ ولی و دوستاں۔ اشاں کار مدار ء، اشاں عبادت معاف ایں۔ خلاص، اے ہما درجہ رستگاں، نی عبادت ضرورت اشاں نہ ایں۔ تو اے ای اسلام، ای دین ایں۔ تو اشی معنی ہمش ایں کہ یکی گوشی اللہ ہستیں، درو ہست، خالق ایں، مالک ایں، پروردگار ایں، رب ایں، درستیں اللہ دستاں، اختیار اللہ دستاں، پدا عبودیت نہ کن۔ پیغمبرانی حکم، اللہ حکم تسلیم نہ کن، اطاعت نہ کن، فرمانبرداری نہ کن، بلے اے چیزا منیت کہ اللہ ہستیں، خالق مالک۔ اشی مثال ہمے ڈولا۔ اللہ جل جلالہ پاکیں پیغمبرا اور ای ابلیس ہوں منتا ای ڈولا گڑا۔ ای ڈولا ابلیس شیطان ہوں اللہ منتا۔ ابلیس نہ گوشتا کہ اللہ نیست ہیں۔ آئی منتا رب فانظرنی الی یوم یبعثون۔ گوشی منی رب، ابلیس وا شیطانا، اے منی رب، رب، اے منی رب، منا مہلت بدے، دعائے کو، منا مہلت بدے دانکہ قیامتا۔ اللہ مہلت دا۔ تو اے اللہ ہی منت۔ سمجھے نا؟ اوڑا بزاں مسلمان بلائیں پکائیں۔ نوح علیہ الصلوۃ والسلام قوم 950 سال نوح علیہ السلام تبلیغ کو، دعوت دا۔ تو آہوں اللہ منگے۔ فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم يريد أن يتفضل عليكم ولو شاء الله لأنزل ملائكة ما سمعنا بهذا في آبائنا الأولين۔ سورہ مومنون تہا نوح علیہ السلام قوم گوشت کہ اے اللہ راہ داتا، اے و شمئے ڈولے انسانے۔ چی گوشتے؟ لو شاء الله لأنزل ملائكة۔ اگاں اللہ بلوٹی، مانا شنگ اللہ مننے کہ اللہ ہستے، ربے ہستے، خالقے ہستے، جہانا یکے ہستے کہ آ چلائنگا، اے چیزاں منت، باوجود بلے چی ہاں مسلمان کافر۔ 950 سالہ باوجود آ اے چیزاں ہوں منگا آیاں، بلے اللہ تعالی گوشی کیا؟ کفارا۔ ہمیں پیما ہود علیہ السلام، ہمیں پیما قوم صالح، قوم ہود، قوم صالح کہ استے آہوں ہمیں ڈولا اللہ منتگ اے حسابا۔ فإن أعرضوا فقل أنذرتكم صاعقة مثل صاعقة عاد وثمود۔ دیکھیے دیما اللہ تعالی فرمائے، إذ جاءتهم الرسل من بين أيديهم ومن خلفهم ألا تعبدوا إلا الله قالوا لو شاء ربنا لأنزل ملائكة۔ ادا ہوں ہمے ڈولا اعتراض کو آہاں کہ اگاں اللہ بلوٹتیں، اللہ بلوٹتیں، گڑا اللہ فرشتہ راہ داتگا انسان بجائے مئے نیمگا۔ ادا ہوں آ گوشگا کہ اللہ بلوٹتیں، مانا اش کہ اللہ سرا اے اندازہ تا آہاں منت کہ اللہ جل جلالہ ہستیں، خالقیں، مالکیں، اور اے چیزاں ہوں آہاں منت کہ بزاں اے رسول ہوں اللہ راہ دا، بلے اللہ رسول انسان مکتیں، فرشتہ ہی۔ سمجھے نا؟ آہانی اعتراضات چیز اے کہ استے ہمشتہ۔ تو چدا چہ معلوم بیت منی واجہ براتاں کہ اے صرف گوشگ کہ اللہ خالق، مالکیں، پروردگاریں، ما منیں، اللہ ایں درو، کاراں شر کنوک اللہ ایں، اے تدبیر کنوک اللہ ایں، ہوران آروک بروک اللہ ایں، بیمارین آروک بروک اللہ ایں، شفا دیوک اللہ ایں، بلے دیم ترا ہچ نہ کن۔ رسول اتباع نہ کن، اللہ رب العالمین حکمانی اتباع نہ کن، تابعداری نہ کن، آہان کسے نہ منیت، آ مسلمان گوشگ نہ بیت۔ اور ہمے ڈولا ہما کہ اے گپا کہ پیسران چکوں و جناں کہ آ گوشاں کہ بندہ یک ہنچے درجہ رسی کہ آئیا عبادت درو معاف بی، تو اے ہوں مسلمان بیت نہ کن۔ پرچی کہ اللہ تعالی پیغمبر ءَ گوشگائیں کہ واعبد ربک حتی یأتیک الیقین، تاکہ ترا یقین یعنی موت آتا اللہ عبودیت و بندگی کنگی۔ تو اگر اے عقیدہ کہ بداریت، آئی مومن گوشت نہ کنے۔ اے عام عبودیت توکا کیت۔ اور بعض مردم ہمے ڈولا دگہ لہتے قسمے ہستیں کہ آ گوشاں، ہنچو کہ مشرکاں گوشت، کفاراں ہوں گوشت، بازیناں کہ اے درست اللہ دستایاں، کفر، شرک، ابلیس، فسق، فجور، گناہ، نیکی، بدی، درو اللہ دستایاں۔ گڑا کہ ہستے ما اللہ حکم مطابق و روگائیں۔ سمجھے نا؟ یکی ہمیں چیزا گوشیت، ما گڑا اللہ حکم مطابق روگائیں، پرچی درو اللہ درو آورتگائیں نظام، اللہ چلائنگائیں۔ ما اگاں نماز نوانے ہوں، ما اللہ حکم مطابق آئیں۔ ما اگاں کفر کنے ہوں، نعوذ باللہ، ما اللہ حکم مطابق آئیں۔ ما اگر کہ ہستیں دگہ ہرچی کنے، جرمے کنے، اللہ حکمانی مطابق آئیں، اللہ حکماں چہ در نہیں۔ اے عقیدہ ایمان گوشت نہ کنے اور مومن بیت نہ کن مردم۔ پرچے کہ اے مشرکاں گوشت کہ لو شاء اللہ ما اشرکنا ولا آباؤنا، کہ اگاں اللہ بلوٹتے ما شرک نہ کو، بزاں ما شرک کنگا، بزاں اللہ لوٹگیں۔ چمو واسطہ لہتے مسلمانانی توکا ہوں انچیں ہستیں کہ آ یکے اے ڈول ہوں، اے اندازہ ہوں گوشتگ کہ فرعون راست گوشتگ کہ انا ربکم الاعلی، فرعون گپ راست انت۔ پرچی کہ فرعون کہ ہستیں اللہ حکمان چیرا بتا اور اللہ حکمان مطابقا بتا۔ وقتی گوشتے کہ انا ربکم الاعلی، بزاں ما اللہ حکم مطابقا روگایاں، سمجھے نا؟ اور مستریں رب منا۔ تو اے اندازہ ہوں، یعنی مردمانی جہالت بچار کہ شو فرعون راست گوشتا۔ اشی مانا اشیں کہ گڑا اگر اے چیز صحیح بہ بیت، گڑا مانا اشیں کہ پیغمبر اللہ وسرا راہ داتگا۔ یعنی یکے بگوشی کہ اگاں ما فسق فجور کناں، گناہ کناں، کفر کناں، اللہ حکمانی مطابق آیاں، تو اے چیز منا نجات داں، تو مانا اشیں کہ پیغمبر اللہ درو فضول راہ داتگا۔ پرچی کہ پیغمبر و ہمے واسطہ اتکگاں کہ اللہ اتباع بکنے، اللہ عبودیت بکنے، اللہ بندگی بکنے۔ تو عبادت، عبد، بندہ دو معنی ہیں۔ تو یک معنی ہمشی کہ من بیان کو کہ ہرچ مخلوق ہستیں، آ کہ ہستیں اللہ حکمانی چیرائیں، درت کنہ کن۔ اور دومی بندہ معنی ہمشیں ہما کہ اللہ حکمان دیما جھکیت۔ ہما کہ اللہ دوست داری تو اللہ حکماں دوست داری، ہما کہ تابعداری کن، ہما کہ راضیگیں اللہ سرا و اللہ حکمانی سرا، اللہ دین سرا، اللہ شریعت سرا، ہما کہ رسولانی اتباع کن، حقیقی بندہ آ ہمشی۔ حقیقی بندہ ہمشیں کہ آ ہمش انت کہ آ جنت ءَ رو، ہمشیں کہ آ دوزہا چہ بچیت، ہمشی ءَ گوشاں مومن، ہمشی ءَ گوشاں ہما کہ ایمان کاریت، ہما کہ اللہ ءِ حکماں ایمان کاریت۔ ایوکا نہ منی کہ اللہ خالق و مالک پروردگار ہے، بس نہ، اللہ ءِ حکم، اللہ ءِ اطاعت ءَ کن، اللہ ءِ تابعداری ءَ کن، گوں محبت، گوں دوستی، اور اللہ ءِ حکمانی سرا ایمان کاری، پیغمبرانی اتباع ءَ کن اور آخری رسول محمد صلی اللہ علیہ وسلم ءِ اتباع ءَ کن۔ ایشی ءَ گوشاں ایمان، ایشی ءَ گوشاں بندگی، ایشی ءَ گوشاں عبد۔ حقیقی بندہ آ ہمشی، ہما ہے کہ اطاعت کن۔ آ کہ اطاعت ءَ چہ ڈن وترا سمجھیت، آ عبد و بندہ نہیں۔ تو بندہ حقیقت ءَ ہمشی ءَ گوشاں۔ اگر جست کن بندہ کئیں، آیا بندہ ہمشی کہ یکے بگوشی ایوکا اللہ خالق مالک پروردگار ہیں، باقی اللہ ءِ اتباع نہ کن، ہمشی، یا کہ بندہ ہما ہیں کہ آ اللہ ءِ سرا ایمان کاری، اللہ ءِ رسول ءِ سرا ایمان کاری اور آہاں دوست داری دلا چہ اور وتی گردنا مکمل اللہ ءِ حکمان دیما جھکین۔ ایشی ءَ گوشاں حقیقی بندہ ہمشی، ہمے کہ عبادت کن، اتباع کن اللہ ءِ اور اللہ ءِ رسول ءِ۔ اور لا الہ الا اللہ معنی ہم ہمشی۔ لا الہ الا معنی ایوکا اے نہیں کہ خالق، مالک، پروردگار، رازق اللہ ہیں۔ اگا ایوکا اے معنی ببیتیں، گڑا معنی اشیں کہ اے کفار ہنچو کہ من قصہ بیان کو پیسرا، اے درست کہ استیں اللہ منوکا۔ کفار مشرکین ہوں اللہ منوک بتگاں، ہنچو کہ دیما اے تفصیل کایاں انشاءاللہ۔ تو لا الہ الا اللہ معنی اگا اے بیتیں، گڑا اے مسلمان سمجھگ بیتاں، گڑا اللہ رسول آن خلاف جنگ نہ کو، گڑا جہاد نہ بیت، گڑا اے درستیں قصہ و اے درو نہ بیتاں۔ بلکہ لا الہ الا اللہ معنی ہمشی کہ اے عقیدہ باوجود اللہ تابعداری کنگی۔ نی ما ہما مردم انتہائی خطرناکیں راہ روگائیں، ہما کہ آ وتی ذہنا ایوکا ہمے داری کہ مسلمانی ایوکا ہمشیں، باقی نہ رسول اتباعا کن، نہ باقی رسول سرا ایمان کاری، نہ اللہ تابعداریا کن، نہ اللہ دین دوستیں، نہ اللہ رسول دوستیں، اور نہ کہ اے دگہ اعمالاں ظاہرینہ کن۔ انتہائی خطرناک ہے اور اے کفر درجہ روتیں، شوشاں کفر اعراض، انچو کہ دیما کفر اقسام کائنت۔ یعنی خطرناک ہے۔ او وتر ورد دے گئے کہ اوشی ما یہ چیزا سمجھگائیں گڑا بزاں مسلمان ہیں۔ نہ، عابد نہیں۔ عبودیت ہمشیں کہ تی دل اللہ سرا ایمان بیاریت اور گوں محبت، گوں دوستی، گوں اللہ دینا رضایا۔ اشیا گوشاں عابد۔ اے و بندہ کئیں، اے بیان بیت دو قسمائیں، یکے ہمائیں کفاراں اور یکے ہمائیں کہ آ مومن ایمان کاری۔ اچھا، عبادت جند چیا گوشاں؟ دگہ جستے ہمشے مرچگیں کہ عبادت جند، عبودیت یعنی عبادت چیا گوشاں؟ ما ہمے چیزا بار بار گوشگائیں کہ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ جن و انسان درو ہمے واسطہ پیدا کتگاں کہ ایوکا اللہ عبودیت بہ بی، بندگی بہ بی۔ تو اے بندگی عبادت چیا گوشت؟ عبادت تعریف چی ہیں؟ بلے چاہیے چہ پیسر عبادت اہمیت ما شما بزانیں کہ ہنچو کہ اے آیات ما ونت، وما خلقت الجن والانس الا لیعبدون، اے جن، انسان، اے مخلوق، اللہ گوشی ما عبادت واسطہ پیدا کتگاں۔ آ واسطہ نہ کہ آ عبد پیسر ما شما تعریف ون، نہ، عبادت واسطہ کہ منی عبادت بکناں۔ اور ہمے پیما ہر جاگہ اللہ رب العالمین نبی صلی اللہ علیہ وسلم مقام و مرتبہ وقت ذکر کتا، اودا اللہ تعالی گوشی، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا۔ اللہ تعالی اے مقام مرتبہ بو اسراء، اللہ تعالی اے توصیف بیان کریں بعبدہ، کہ وتی بندہ، عبادت گزار بندہ، اللہ تعالی آسمان برت، اسراء و معراج کنائیں۔ فاوحیٰ الی عبدہ ما اوحیٰ۔ ادا ہوں اللہ گوشی وتی بندہ نیمگا اللہ وحی کو۔ وانہ لما قام عبد اللہ یدعوہ کادوا یکونون علیہ لبدا۔ اور ہمے پیما دیما اللہ تعالی فرمانی، وان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا، اگر شما شک سرائے ہما کہ ما وتی بندہ سرا نازل کت۔ تو اے عبودیت، اے بندگی یک بلاہیں عظیم مرتبہ ابن واجہ عزیز۔ ہمشی ءَ چہ انسان جنتا رو یا کہ نہ کنگا اور شرک کنگا کہ استیں جہنما رو۔ تو اے عظیم مقام اللہ تعالی قرآن مجید تہا ذکر فرمائتا۔ اللہ جل جلالہ فرمانے، تمام پیغمبر ما چی واسطہ راہ اتگا؟ وما ارسلنا من رسول من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون، منی عبادت بکن، بندگی بکن۔ تو اے رسول اللہ ہمے واسطہ راہ داتگ۔ اور ہمے پیما اللہ تعالی وتی فرشتیان ہوں توصیفہ ہمے ڈولا بیان کا، وَلَهُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَمَنْ عِنْدَهُ لَا يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِهِ۔ فرشتہ ہماہاں اللہ ہے کہ آسمان و زمینہ کہ ہستیں آ ہچبر اللہ عبادتا چے یعنی تکبر نہ کن۔ اللہ فرشتہ۔ تو دے اللہ فرشتیانی صفت بیان کو کہ آ عبودیت توکایاں، بندگی توکایاں۔ اے نہیں کہ چو ہما مرد کے ڈولا گوشی کہ یک فرشتہ ہستے، نعوذ باللہ، کہ آ ایوکا بیکار نشتہ، ہم سور انتظار آئیں۔ اللہ عبودیت تہا ایں۔ اے اللہ بندگی تہا ایں۔ اللہ حکم مطابقہ اوشتاتا۔ سمجھانی؟ اللہ عبودیت کنگا۔ ہمے پیما اللہ رب العالمین دگہ جاگہ بازیں مقامات آ کہ ہستیں عبادت فضیلت بیان کتا۔ تو وقت عبادت فضیلت اللہ بیان کو، عبادت چیا گوشاں؟ عبادت چیا گوشاں؟ عبادت تعریف مختلف طریقہ چہ علماء کتا سمجھانے کو واسطہ۔ عبادت گوشاں ہر ہما کارے اور ہر ہما عملے، ظاہریں یا کہ باطنیں، آ اللہ رب العالمین دوست انت تو اللہ راضیگین و اللہ یہ حکم دات۔ عبادت یعنی ہر عملے کہ اللہ رب العالمین دوست انت اور اللہ چاہیے چہ راضیگین تو آ عمل کت تو بزاں اللہ بندگی کنگا ہے۔ آ عمل کہ ہستیں ظاہرین و باطنیں، ظاہرین و باطنیں۔ ظاہرین مثال ہمشیں کہ لا الہ الا اللہ زبان وانگ، نماز وانگ، زکات دیگ، روچگ، حج، اے ظاہرین اعمال۔ صدقہ و خیرات کنگ، امانت دیگ، امانتانی خیانت نہ کنگ، مات پتان گوں نیکی کنگ، صلۃ الارحام، عہد و وعدیانی وفا کنگ، امر بالمعروف، نہی عن المنکر، اے درو ظاہریں چیاں؟ اے عمل۔ اور ہمے پیما باز دگہ اعمال ظاہریں اور باطنیں عمل ہوں ہستیں، ہما کہ دلائیں، ہما کہ ظاہر نہ۔ باطنی عمل مستر ہمشیں کہ اللہ محبت اور اللہ رسول محبت، دوستی۔ اے دوستی یک عظیم عبادتے، بلاہیں عبادتے۔ دل ءِ تہا دوستی بی۔ بلکہ عبادت کہ ہستے، علماء گوشاں آئی ءِ اے ڈولا ہوں تعریف کناں کہ کمال الحب مع کمال الذل، یعنی انتہائی دل ءِ تہا دوستی کاملیں اللہ ءِ بہ بیت اور کاملیں جھکگ اللہ ءِ حکمان دیما بہ بیت۔ اشی ءَ گوشاں عبادت۔ تو بزاں اللہ ءِ عبادت کو، تو بزاں عابدی اللہ ءِ۔ وقتے کہ کامل مکملیں دوستی تئی اللہ ءِ اور ہرچی کہ اللہ ءَ گوشتا، اللہ ءِ ذات ایں، اللہ ءِ صفات ایں، اللہ ءِ امر ایں، اللہ ءِ شریعت ایں، اللہ ءِ دین ایں، اللہ ءِ پیغمبر ایں، اور ہرچی کہ گوستگیناں، اے درست، یعنی اے دوستی، یہاں اے دوستی محبت، اے دل ءِ عمل ایں۔ اے ظاہر ءِ عمل نہ ایں۔ ظاہر ءَ ہر کہ بوشی کہ منا اللہ دوست ایں، رسول دوست ایں، سمجھے نا، بلے دل ءَ چہ آ دوست نہ ایں، اے کہ است ایمان نہ ایں، اے عابد نہ ایں۔ عبودیت، بندگی ہمشیں کہ اللہ ءِ کامل مکملیں دوستی اللہ ءِ بہ بیت اور مکملیں جھکگ ہوں حکمان دیما اللہ ءِ بہ بیت۔ اے مختصر عبادت ءِ تعریف ایں۔ اور ہمے پیما اخلاص، دین ءَ وتی اللہ ءِ واسطہ بکن، عبادت ءَ وتی اللہ ءِ واسطہ بکن۔ اللہ ءِ حکمانی سرا، امر ءِ سرا صبر کنگ، اے ہوں باطنی عملے۔ صبر زبان ءِ نہ ایں، صبر باطنی عملے۔ دل ءَ چہ صبر کنگ اور اے زانگ کہ اللہ ءِ فیصلہ ایں، اللہ ءِ حکم ایں۔ شکر گرگ، دل ءَ چہ نعمتانی اعتراف کنگ، اے باطنی عملے۔ اللہ ءِ قضا و تقدیر ءِ سرا راضی بیگ، باطنی عملے۔ اللہ ءَ چہ امید دارگ ایوکا، باطنی عملے۔ خوف و ترس اللہ ءِ بیگ، اے درو باطنی عمل۔ یعنی اے اعمال ہرچی کہ ہستاں، ظاہری، باطنی، ہر ہما عملے کہ اللہ ءَ کہ ہستیں، آ دوست بیت اور اللہ چہ آئی ءَ چہ راضی بیت۔ اشی ءَ گوشاں عبادت۔ مردم اے مقام ءَ رست، معنی اشی کہ حقیقت اللہ ءِ بندہ ایں اور عبادت کنگ ءَ ایں اللہ تعالی۔ تو اے چیزے، اے درس ءِ مسائل تاں کہ بندہ کئے اور عبادت چیا گوشاں۔ اور دیما انشاءاللہ باقی تفصیل کاینت، عبادت ءِ شرط، شروط وغیرہ۔ تو اے درو انشاءاللہ تفصیل آستہ کاینت۔ دعا کنیں کہ اللہ تعالی مارا شمارا سمجھگ ءِ توفیق بدن، دین ءِ اور عمل کنگ ءِ توفیق بدن۔ بارک اللہ فیکم۔ جی۔